IHMS. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Warkuzit kadar wajib mesej sinati saati warwara julahan maduk ana kalati qulnya baham sekhni mad kedam pem muruski warwaraj. Jogol stubbe jasut kuzit tegala imarat matlamat tiranjaj kurasna sifaw yeblu bit khabzalunat isahat karhawaza chattiukum صوفي ورد بيك إليك قبلي هيرسي حدراج مسنو ومش بيتنا فو بيزالونات انقلتهم كانوا بيك أجي خلوتاج وادا جوير روتاج لاي بي إم روتاج إيجي زالبانات تسما خلوت مزقاقا زيارنا دينا زخانا ورابر إتيو كيفين يلي فتيها يا شابي زالنا تيمدا صوفي ورد بيك إليك قبلي نبارياج مسجمي جنكي زالبيونات ساسينانو أحمروسني بيت دلق بيزال ماستر بلان تبتي خط آزي تانت بجه كرهوزاج بيتي مدبيت رقبال دكتور تيروس أدهانم ولف سايسني مويبي كوفيد أسرازات أي ماريد مسيئتي أدلية زلطانت إيمدون سياتل أمريكا بوينغ ساتي ساساتي أوروبلان إمارة فابريكا استوبيل لاك إمارو سينارو كرهواز كوباني زوبي إمارة خنزال ساتي ساساتي ماكس أوروبلان أمني زولا إيبيرو هو إزالو يونت أتيو كويلزالا جوروس كي ورورا يسيرانتيو كوزيد كدر ويج مسج يسنا زور ورورا يسنا كفين شتت بايتي زنا بيك الدليم حريزي راغنت هيرا بيزي بوردينا اتيو قوتس إمانو مكلاهوتو نسي مخزانة ميقنال دموم كاج بيتي ترخبزاغو أفوجاشلي كومينيتياشلي واجماشلي حاجزو أفيت هي أو تسجيل جرقارة متهيبروينا كلا لا أي بيزيت كيك أليوكوت حكومة داي حواز بلاش أفيت كأم تنافقوت يجيني كتا أفيت هي أوت ينبراكوت كشكشتي كلاشي ترخبل مخنزو بيم أفيت هي أوت تسجيل موشلي أحد قار حوازلي إلا وهم مستبقلوك يبريتي بري بيمي ترخبل هريوسني بيت خبزالو هري أشلي أفيت هي أوت تنافق يخونو كتا ميقلتين دور بي هرت بقل قار حوازاجو تسجيل موشلي كشكشتي لاي بي يتر خبزالي بيتم هري أيسي قرب هو كيرقارا وتاشو كتم كيل هوسو يقربال كيرقارا موشت خيش ساخشلم إثيوبيا تجارة بانكي بيت خبزال بانكي هلكي هري أيسي راغنت هيرا هلكي زوم أحد 000 أحد شيشتي 0 زهتين هارت سؤود 6 هارت لايبيم كيرقارة تاشو نكوت كيدرا بحكي لتهبرنا دبايا معلومات تخيصا خشلم هلكي 0 زهتين أسرح مستي 7 هارت ساسهرت 00 لايبي مدول بي زقح معلومات مرخب تفرقو زاخونات كيلت يوقنا تاشو زاخو كيرقار لم تقديم بي اللهم قن نيلخونا كم زورتي ورورا يسينا كفين شتا سانسام جوغل استوبيه جسود كتبيزي تيغلا إمارتو يتلام ديزالو رنجي أج قراسنا سيفاو يبلو بيت خبزالونا تيساحت كرهوازاج قلتو دكان إمانو مشاك السالي أجب أحمد كالبي شرتيزيوس بالبلاد فابريكا أو مشاج أستواسو راج بي كلتي بيرقو مترقبل جوغل هدور ينسكو بيتسجيل إسخانا بيرلي سبالبلاد زيت خطروك أنونا جيمبرو مامشوت واليا نيوزال دي سونتا أستراليا تاليان برازيل فاتيكان قراسنا تبيز السجليو أتاجلي بيك التاريخ افتي أساس بي مبزاسو يتنافى يزينارو رنجاجو متيمة تنافى بلاي على رنجاجو متنافى سير استانت قانوناج تجيبو مامي ترقبل جوغل لكن أمتاج بيكد بيري مارتو يتيوك إزالو بان راج بي هوجيم كوكا فابريكا ومشاج مثال بيكل تبيرقو حرينت بروك صفاتو مقبت بي ترقبل دكان وهنغرو غارش ليت إتنافي فايدة كل تساتيو شرطي جيتا غزيو متيوك تلي يستو
بيترقبلو يكوزل متيوكتي حاجاتي ينكا بندر تبتيغار إلى خزينة أوميجا زليل نتس معلوماتاتي يردالو أما تاج بيقدلي جوغل مبو أبيزال أندنيا من قد بايتي بيتوكسل شرطي بيم بيرين مانو مسجا متيوكتي لي رخصة مستبي وحري بيزا حتى أنا 1000 بر بوتر بندر تبتيغار لي يبو إيزيناري نتم زيبوردين معلوماتي يردال ሶፊ ወረደ ቤቅሌ ቀበሌ ሄርሲ ሀድራች መስኖ ኦሚሽ ቤይትና ፎቤ ዛሉናት ገለጡ ጌሴ ኸሊፋ አህመድ ሶፊ ወረዳ ቄሌ ቀበሌ ቢሃራሽ ነድላ ገቤ ዚኒብሪ አሳሲዩ ዛሹስ ኻነሳ አኸ ወቅት ቤ በቆሎ ኦሚሽ ያሽቦ ዚናሪ ሀርሺው አኸይስ በልበላት ኦሚሻች ኦሚሽ ያሹ ቤዛልነትዋ ገዱሚ መትናፈ ቤዚ ጃይ መስኖ ሀርሺ ቤዚ ጦኝ በኦት መርኸብሌ ይደልጉ ቤዛልነቱም የሲናሉ ሀሪዩስኒ ሀራሽነት ኔሮት ቢሮ አኸ ወቅት ቤ ሄርሲ ሀደርዞ ሚሻ ሚያሳሉ ዚራ አቺ የቅረቢ ቤዛልነትዋ እስራኤል ባድ ቤዚ ትርኸበ ዲላገ መውራቲ ሂርፈት ቤዚ ትሬገ ዘቤጆት መስጠ ቤዛልነት ኢንተ ቢሮ ዞቤ ኹድሮ ሙድራሚ ሸኛ ጌሲ መሐመድ ጣሃ የሲኑዘል ቢሮ ዞቤ ሀራሽነት ኤክስቴንሽን መስኡል ጌሲ ሙልጌታ አዱኛ ገረብሲው ደሊ ሀራሽነት ወዚር ቤዚት ጌበለጂ ሀሳስ ብሄር ሲያደርዞ ተናፋይ ሞሽሌ ዘጋት ዲላገ ደለግ ቤዛልነቱም አሴነኑ ሀርሺ ዲላጋው ግርጋሪ ሰል ቤጆት መስጠው መድልቢ ሽሽቲ ደርገ ወረዳች ቤት ኸብዘሉ ሄር ሲያደራች ሊህረት በቅለ ኪሎግራም ሙሉ ዚራ አመሲያት ቢ ሄርሲ አደራቹ ግርጋር ሞሽሊ ተልቂ ቤዛልነቱም ኢንተዘ ሲነኑ ሄርሲ አደራቹ ማራሽነት ሜሽኛ ቤ ግርጋር ኪልኻኑ ዚርአቹ ይትናፎ ቤዛልነቱም ይየሲናሉ ላቂ ጆዲ ሞሽቢ ሃያሲዩ ዚናውጡ ሄርሲ አደራች ሳሉ ኩሶ ዘጋት ቺላዱማ ጭንቂ ቤዛላቹም በጂ ሐጅንተዩ ሁስኒዞ ሀራሽነ ኔሮት ቢሮ ይመስሉ ጭንቂያቹ መፍታሌ ሄርፈት መትኒያወት ሄርሲ አደርዙ ማቤነቤ ሞሽቢ ኦሚሽ ቢሮ ዚዩ ይፈርኩኩት መድልግ ቤዛልነቱም ኢንተዘ ተመደው ሁስኒ ዞ ቢዛል ቃኑን ቤቃጭ ቸክሎት ዋደቺ ወሩት ላይ ቢ ኤምሮታች ኢጂስ አልባናት ተገለጣ ቃኑን ቤቃጭ ቸክሎት ዋደቺ ወሩት ላይ ቢ ኤምሮት ቃማሽ ተሳዶት መንበርት ዞ ቃኑን መትገደር ዋተገሎ ዲላጋው ሲትሽራ በዛሽውነት ሀሪዩስኒ ሰላሙ አምኒያት ሂዳድሮት ቢሮ አትዮቃ ሀሪዩስኒ ሰላሙ አምኒያት ሂዳድሮት ቢሮ መስኡል ጌሲ ናሲሩያ ሀሪ ዘጋ መትረከብቲ ኤጀንሲ ባህሳ ሾቀላቲ ቤም ዝግለጡ ኩትቢ ሁስኒ ዞ ቤቃኑን ቤቃጭ ቸክሎታች ዋደቺ ወሩታች ላቂ ሁንቲ ቤትሪስ አልነት ገለጡማ ይሾሶ በሚሻ ደረጃ ቤት ኸብዛሉ ይሳሐድ ኤምሮታች ኢጂ መንበርቲዞ ቃኑን መትገደር ለጥሶ ላይ በሂንቂፍቲ ዘኻነ ቢዩነቱም ኢንደዘሲኖ ሀጀዙ ላይ በቀበሌ በሜገል ኢላዋላቂ ኤምሮታች ተሳዱ ቦዛዩ ጌሲ ናሲር አሲማኔ ሮቷ ኮንስትራክሽን ቢሮ ገረብ ደለ ቃኑን በቃጭ ኸሪጣች መስጠቡል ተዳልጎታች መትራ አዚዩም ሚሳልኩት በቀቅሉ ባዚቤ ኩሉ ሽርታች በባይት ሌት ፈረክሳል ሐለት በ ቃኑን በቃጭ ቸኮሎታች ዋደች ወሮታች ላይ በቃኑን መትገደር ዲላጋ ቺ ደልጉ ቤዛልነ ዘቅነው ቢሮ ዞ መስኡል ሀሪዩስኒ በሚሚጀመን ሳይት ፈረኪኩት ሚሻ ቢሮ ያችቢ ሀጀዙ ላይ በጂዚዩ ሳልበቅ አማጭ ጂዚዩ መሳመሳል በዩነቱም ኢንደዘት ይሳሰቦ አሲማን የሮቷ ኮንስትራክሽን ቢሮ ሰላሙ አምኒያት ሂዳድሮት ቢሮ ድምም ጎዝ ቀህሪዋ ሚሩ አቅመት ጌደር መክተበ ጋር ጢመጀቤዋ ቁረነት ቢ ደለጉ ግርቃኑ ቤቃጭ ቸክሎታቹ ወደቺ ወሮታቹ ሄረመት ለሐዲት ፈረክሳልነቱም ኢንተጌሲ ናሲር ዘሲኖ አላይ ገረብ ደለም ደርገተቺ አሲሞስጡ ቤቲ ታድሮ ሜል ባይቲቢ ይሳት ሽርቲያች ቤቃኑን ቤቃጭ ቤደቺ አለፉ በኾንቲ መንበርት ይዘው ዘቀኑ ጌሲ ናስር ይገረብ ደሊያ ሲሞ ደርገተቺ ያቹ ዋላ ሐዱታቹ የቲ ታድሮ ቦዛል አዋጅ አልመንበርት ይዘው ዲላገመት ጌደር ዲላጋቹ ዚት ሽራባ አሽው ግሩም ይያች ኾንቲያች ውስጡ በኻና ማምቃኑን ቤቃጭ ቸክሎታቹ ዛሉ በወታይ በመቃኑ ዋ መዳምስ ዲላጋሽኒ ደልጊ ቢሃልና ባዩ ይሌም ደከር ቢሃማር ሰበው አገል መሽር ሽርቲያች ቤዚት ነሶ ሚጃች ሚሳል ጉድ በሚጥቀል ዛሉነቱም ሀፋሹ ሀሪዩስኒ ሚሩ አቅመት ጌደር መክተበ ጋር ደምቢ ተከታተሎት ዋተገሎ ዳይሬክተር ጌሲ ሙራድ አብዱላሂ ገረብሲው ደሊ አኸ ወቅቲ በህልቅ ዚዩ አስር አልፋው አምስት በቅላይ ኹንዛሉ ቃኑን በቃጭ ቸክሎታይ ተሰጀሉ ማይትር ኸብዛሉናቱም ገለጥ ቢ ይያቹስኒ ዞ ሆኮሜስት አዘል ጂሃ አሳስቢ ቃኑን የሚጀመን ሰሌት ባይቲዚው ኢንተዘቲዮቆ ይሾት ለዮቂ ሱታኽዋ መዳመስቲ ኢዳች ቦታች ባታው ይጣንማ ስኒዞ ሆኮማዊ ሳኖቱ መንቆረር ቤዛሉነቱም ኢንተዚገለጡ
شغلوتاش مزگاگا سيارنا الدين الزخان ورابري تيوكي فيني اللي فديها موش زوم تسمع شغلوتاش مزگاگا سيارنا الدين الزخان ورابري تلاي بيك فيني فديها موش زوم تقلتها حرا ولاني وتاريخ آسيم مخني زي بيدي با نقدايسك قلبي ويزم ديزال آسيم زي بيت رخبزال ورابة متبلا ريتيك قديمنت بيمت قبلال بادستو بيم خاناك عجبات بي يريتي لي أحد كام مخنلي ألفاج أسواج كيم هر آسيم دي جالو لوينت بيم هر بيمت رخبزال ورابة متبلا ريتي أخا وقتي بيك فيني لي فديه زخان نتوميت مدل آسيمانات واج شغلوت مزقاق حبازيت اللي حدا بي يبيكت قربيت رخبزال وراباج أخا وقتي بيك الروح ومخنزو هر يسني آدا قراس وزيارنات إدارة بي هيجاي مسؤول كيسي أيوب عبد الله هريزة أحمد رخبتي جنسي بحزينا ريوك الحدي بيمتيوكو أيوة فقط بيم خانا نسيب أغنيما هرزيتي جاي ورابة متبلا ريتيو زل هيجابيوا سورام خانا فيديو زل كدها بي يركب كميل يخونتي بجهش لي دلاغ نسيب زي كفتا وسني زوي رخباز البوت بيدي بام سياري رينت بيوايس بالبلات كشكشتياش بيت رخبزالوك أماچوم يبيس أدالو يزال باكوت بيسالك إرهوت واتفاقدوت التمي حرليوغر بجيسو أجهايا سيوك إفنيا لا إبي مودك زو زي كيرين تاميلالو يوم افتح لي فيدرال كاماش لمت كراغ بسؤال أقربنا نارجروم جواب ألغينا ميلالو هي كاين بيرو مسؤول زو وسني زو يبيم خانا علي شالج بي تغوستي نسالة مخنزو بيشرتي زو بيت رخبزالو لاك درسي تاسيساج أبي حسود دلاغلي أبي جوتيستو ما كشكشي لكوت بايت بيم كلاوسي وقربو ورابا متبلا ريتي فديزي خانا بيوك إفينيا بي فتن بيهالي التسات يوغير تاريخ مخنا نسيب زو زغا حزيتانتم أبي جوتيست علي يميشال ሶፊ ወረደ ቤቅ ኢሌክ አበሌ ነባሪያች መስቸሚ ጭንቅ ይዛል በእውነት አሲኖኑ መስቸሚ ሂጥራ ይስዋፈቂውሊ ቀላህ ባይቲዞ የሲን ይዛሉ ሶፊ ወረደ ነባሪያች አሊዞሊ ጥራ ቃም ኢላ ሐሊ ዘልሰጥ እውነት ይቤ ሐብሳ የቤም አያችዋ ኢንዶቻችስ በልበላ ጭንቅያች ሊፈዲያ ማخنበ ይዛሉ ነቱም የሲናሉ ዲበቤም ሽርቲዞ በዛል አድ ግርቦም በሚቅ አና ነገር አላይመት ማላህቲ ዘሌለ እውነት ኢንቴሲኖዛል ማخنዞ በሚጥራ ቃም ፈጢን ሐሊ ያሽለይኩቱም ይቲብራሉ ሐሪ ዘጋ مترخبت اجنسي نباري ساسي قالوا ينكسل بميواكو ابو سلطة بي جوابي ستاكوت متكرا قبيت يبريمام جواب مرخب زل فرقنتم معلومات سو يردل تخيطاي بميوي مسلو مزيقالا شيد ارحق ام بي اكزي تجواب يرغبولي مياميشال አምሮስኒ በይደልጊ በዛል ማስተር ፕላን ጠብቲዞ ኸጥ አዚታነት በጂሱ አቺሲኑ በሚትርቀባሉ ማስተር ፕላን ዞ መስጊድ አይሳሉ በአታዩ ኮሜርሻል ኤንድ ግሪን ኤሪያ ባይቲ በዛረ ደውነቱ ሚት የመዲ በትርቀባል ማሉማ ሶ ሐለና ሳያቺሎ ዘልኩት በም አምሮስኒ ሌሊሚ አሲመስቴ ባህር ዳር አሲመሊ አጂስ ማስተር ፕላን ይደልጊ ኩዚ ሰበቴው አሰስቤ ይደልጊ ኩት መስኡል የዚ ሰጤው ባህር ዳር ዩኒቨርሲቲ ኸጠው ገበዛልናቱ ሚዳሉ ሲደልጊው ማስተር ፕላን መስጊድ አይሳሉ በአታይ ጀሚው ቲጃር كزوا وريق أتاج إمانم كوميرشال إند جرين إيريا بايتي بي أصابت يوم عم ترقبل يمسجد هاي مركزا جو متشي خلي أي تدا مسؤولي فرد زالونا تميدالو أسي مزيبي قدير نسو بيت تيمد لازال قبل هارت بيت رقبز المسجد أحزو خانس آشر تيزونا بارياتي تيبرو بيخنمام إلا واخا حلي زالغنيونات انتيم دوزال تخلق محل زايوش إيهولون تامو كيز نسو لينا كيوك أماج بي زيسات أجوابهم إلا أخا إلوم ዶክተር ቴድሮስ አድሃኖም አሉፍሳያስኒ ሞይቢ 39 ሚሊዮን ቤላ አይ ማሪዳች ኡኑሲታ አርቢና 9 ይኹን ዘላቂ ቦሳሌው ባዳች ቢ እሷች ለምዚ ሰጠነት አትዩቁ አድ ኡኑስ ቦሳሌ ባድ ሌላኪን ዚሰጤው ኩይ 5 ፍሪሙቲንታ ኩይ 5 ሚሊዮን አልታም ኩይ 5 አልፊም አልታም ኩይ 5 ፍሪሙቲንታ ባይቲቤም ኮቪድ 19 መትኻተር ማሪት መስአድ ሌጦሶ አድሊየነሲ ቀበሌውነቱም አሲኖኑ ኮቪድ 19 መትኻተር ቲማሪት አለሙዚ هوسي كوفيد 19 هل انت بايتي بيت هل زاردو بجيه باداج روح وايلي مفتي خانو ميتر قبالو
በሽበሲታዩ ማሪታች አሜሪካ ቤ አውሮፓ ኤዥያ ባታች ዲላገላ ኢቢየዊ ለኩትሮስ የሰጠዩማም አድልየስተው ገቤ ሚስኪን ባታች ለቡርደዩና ሊልሳልሽ ኢሾት ቤትሪ ቤዛል ሁንቲኩት ኻነጊራ አነቅደም ይልዛል ሂጃጆቱም ሸኪውስጡ የሰበዩነት ዶክተር ቴድሮስ አዳኖም የሲናሉ ሲያትል አሜሪካ ቦይንግ ሳቲስ ሳቲ አውሮፕላን ኢማረት ያይሳል ፋብሪካ ውስጥ ቤላቂ ኤምሮስ ሲናሩ ቀርሐዋዝ ኩባንያ ዞ ኢማረት ያሻዘል ሳቲስ ሳቲ ማክስ አውሮፕላን አምኒዞ ላይ ቢ ዛለ ይሮህዋዩ አትዮቁ ኢትዮጵያ ኤርፖርት ዋላይን ኤርፖርት ዲነሲናራ ቦይንግ ሳቲስ ሳቲ ማክስ አውሮፕላን ቂፊኛ ቦረደ ቢውማ ድሙን በሽሽቲ በቅሎ አርቢና 6 ኡስዋጅ እስቲ ቦረዱ በርሊ ጠያረ ዞ ኮት አመታሽ ለዘይ ቢረርኩት ኤከሮት ተገኘ ቢውማ ቀላሳ አይነቱ ሚጥቀጣባል ያኽኒ ማምላኪን በጀ ኢስቲማር በርሊ ጠያሩ ዞ ላይ ቤዚት ሚህራ ሄጅሶት ዋመጡ ኤንቲ ደላግቢ ቢቆሶ ላይ ቤ ተፍቲሹም ተሚህራናር ይውተኸት ለማ ብራዚል ዋሽማል አሜሪካ ቤ ይበሪኩቶም ሩኽሰ ተሰጠው ያኽኒ ማምላኪን በቀድ ፋብሪካ ዞ ላይ ቤ ላቂ ኤምሮስ ሲናሩ ኤርፒርሰን ቁረቤ ዛሂር ሳኞ ሪፖርት ዚው በምዚ ገለጦኩት ቤ ማክስ ሳቲ ጠያር ላይ ቤ ኤሌክትሪካል ጭንቂዋ ኢማረት ለዞም ተፍቲሽ ይኹን ላይ የሚሳልነቱም እንደዚህነ ነው አሜሪካ አውሮፓ ቤት ዛሉ ጠያራ አምኒ ተገሎት ያንዛሉ ቀርሐዋዛች ላኪን ሳቲ ማክስ ጠያራ አምኒ ላይ ቢ ዘመህርኔው ዘጋዜታ አቢያሶት ቢ ጠያራ ዞ ላይ ቢ አምኒ ጭንቂ ኤል ባምባይቲ በመሲናሉ ያኽኒ ማምላኪን አሜሪካ ፌደራል አቪዬሽን አትዳድሮት ቅርብ ዞደሊ ይበቀደለ ዚ ተخلق ኮት ቂፍኛች ፋብሪካ ዞዛላ ኢማረት ለጭንቂ ባህየት ለህዳዛል ሺ አልመንበርት ዞም እንዳ ይተመዳዛል ያኽኒ ማምላኪን ኤርፒርሰን ይሎዛል ኩትቢ አቤስ ያይሶ ኮት ጠያራች ቂፍኛ ለፈት የመኽነዚው ለሰበብ ዚ ተዩነቱም እንተዘቀነው ኦርኮሲት ከተርኹ አይች ሜሴጅ ሲና ዲሳቲ ወርዋራይ ሲናም ህያቹ ይመስሉናር በርናሚጃይ ሲና ላይ ቢዋ ወርዋራይ ሲና ላይ ቢዛልኹ ራያቹ አይች ሜስ ሚውዳግሶ በገባአት ይሎና ኩትክለተ ይበርኹ አይች ሜስ ዩቲዩብ ቻናሉን ሰብስክራይብ ሞሽ አድሪሱ ኪላኹ ይትሽኛኝ ኹዛይኹናል ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ IHMS